هستین؟ خوبین؟ جان شم جور، اوقات شم خوش، بخیرین؟ خدا کنه جور وقت خوش باشین. عزیزای دل، خوش آمدین به امشونه برنامه از ما. دیگه دوستا، همیتو روش مونین دیگه که مو در خانه دیگه معلوم موشه عزیزای دل. دیگه دوستای عزیز، مو در پسی قدر درگاهی ایشته. عزیزای، امروز، امشو خانه کاکای جان آمدیم، بازم در خورموش بنده خدا میمو داشتن. دیگه در ای قیتا دوستای عزیز خبرین دیگه، زمان نذر بی‌بی و سلام کربلایی ها، ای چیزا دیگه خدا رو شکر، دوستا بس خدا رو شکر زیاده. دیگه دوستای عزیز، امشو کاکای بابای یاسمین، بیکه بابای یاسمین بنده خدا میمانی داشت، مورم دعوت کرده. دیگه امشو مو ده میمانی آمده. دوستای عزیز، گفتم باش یک برنامه بگیرم قد شما هم شریک کنم دوستا. دیگه آلی باید برد آشپزخانه باری توخ کنی که عروس کاکای جان بیکای جان چه خل جور کده، چه خل پخته کده که مور دعوت کده. دیگه نام شما در ادامه قد از مو باشین، برد که بریم آشپزخانه. دست درد نکنه، خانه مانه خو آماده تیار کده. یاسمین جان، هستی باچه؟ فریبا، او اجازه یه که سو بایم؟ ای بنده خدا، ظرفا مرفا خو اینجی ایشته. برم د آشپزخانه دوستا که اینجی چی خبرایه. دست درد نکنه فریبا، بس محمود خوب ترتمیز خاتویه. نه خاتو. نه، ناخاتو گفتی امروز. او دوستا راست میگه، امروز ما ناخاتو بیشت ما تور کشکاو نه، چیز خل بود؟ دوختافه. گفتم بیشت می ناخاتور ما دوختافه یاد بدیم دیگه. دوستا، باشت ما توخ کنم چه خل جور کده. الا اجازه سراش لوچ کنم دیگه. خو، ای چیز خیله؟ قورمه گوشت، قورمه گوجه پیاز. خو، خو. اره دوستای عزیزی، خوریشته دیگه، وطنی شی. نه، ایرانی شی خوریشته. خوریشت مرغ دیگه نه؟ ده وطنی شی قورمه. قورمه بلده بیدی اینجی. دوستای عزیز، ایش چه خله فریبا جان؟ قورمه بانجان. راست میگه دوستا، ایشی بادمجون یا باینجان سیاه به قول وطنی شی. مو خوب شی سرخ کده، یه بوی زود خوب شی میه که دیگه جایش هم خالی. دوستای عزیز، میر بخیر ما تنهای خو مخورم. شما نمی‌دونم. الهی فریبا، ایش چیه؟ خوش آبگوشت یخنی. ای بنده خدا، نه، دست درد نکنه، خوب آبگوشت یخنی هم کده. خو، خو. ای بنده خدا. برنج دم کده دیگه نه؟ امی برنجه؟ خب محکم کده خیر تو که یخ نشنه. اره دوستا، کولر روشنه نه، به مو خاطر اون کولر روشنه که چیز نشنه، سرد نشنه دیگه. خو دوستای عزیز، تندرش در ادامه قد از مو باشین. عزیزای دل، شاید بگین چیز خل میمانی داشته که دیگه عمه عروس خانمی کاکای، عمه میشه نه؟ نه، خاله. خاله شی؟ خور راجب. خو، خوار مادر بزرگی فریبا که است، از دو تایش از پاکستان آمده، یکش از افغانستان آمده دیگه. او هم خدا رو شکر کربلایی هم شده دیگه. امشو فریبا هم خوشحال است دیگه که بخیر صد بور، چون خالگان خو روش منه، آجه خره، مادر بزرگ خره می‌بینه دیگه. دوستای عزیز، دیگه ای از بس خوشحال، بخیر مو خوشحالی. اره، امشو وار دعوت کرده بنده خدا دیگه. اره دوستای عزیز، مو میزوی میمونو دیگه تبار نمده دیگه، مو بتر رسیده دیگه. سبزی می‌ریده. دوستای عزیز، ما بیشت کمک کنم قد ازی بنده خدا، هرچی باشه تنادیس، اگرچه دیگه کارای سامون ده. چیز، سیمرن جان، یک سر سیمرن بیدار بود، اینا رو نو خواب کده، ما بیشت یک لحظه قد ازی کمک کنم. اره میمونو هم ده کم کم می‌کرد. قره قره، میده میده، مهمانان. اره فریبا جان هم دیگه دوستای عزیز، جدید هم ده پیش کمره. او سلام می‌تونی خیلی، یک دل جرأت یک سلام کنه. سلام دوستای عزیز، خوبین؟ سلامتی؟ جور باشین. دیگه می‌خوام خوش مونین با این یک دورهمی میمانی. جایشون خالی دیگه، یعنی نزدیک، کاش نزدیک بودیم با هم می‌اومدیم اینجا. شما میمانی. دست درد نکنه. دوستا، فریبا استعداد شی دره خو. خدا اینقدر خوب است، شکر خدا را آشپزیش هم خیلی خوبه، مو دست پخت شی، مثلا همی مهمانداریاش همه شی واقعا همی در درجه یک خیلی خوبه. ما میگیم خیر بلده دوستا، به خدا خیلی کارهای دیگر مثلا خوب کارهای خوب رو بلده. ما میگیم چقدر خوبه که تو مثلا چینل بلده خو جور کنی، مثلا بلده دوستا، بلده بیننده، هر کسایی که دوست داشته یک چیزایی را از تو یاد می‌گیره، چی اشکال داره دیگه. یکی یک بنده خدا آجاوش کس تنها یک نفره خرج بالا. دوستا، ما میگیم چی اشکال داره، یک چینل بلده خو جور کن، کم کم کمک دست آجا آقای خو شنی دیگه، کاکای بیکای کس آردش آدم پیر بنده خدا تمام روز مثلا دواخور، دکتر رو، میگیم چی اشکال داره، خیرم تو کمک دستی آجا آقای خو شنی. میگه که هیچ پیش نکیدم، میگه شرمنده مه. ما میگم بابا قره قره خیر، او تو روز از اول کلگی این چیزا تیره، شرمنده مر تیره. قره قره همیتره. من میگم یخ شو واز شنه، این بلده خیر گفتم چینل جور کنم خیره. شما دوستان عزیزم باش نمیره حمایت کنید. آره دوستان، میرقم معلوم که نیه کی جور کنم، ولی انشالله که دوست داره. آخرین وقت شاید جور کنم باید. آره بخیر. ایشم سفیدی؟ شما آش می‌خوره؟ آش خوبه بدل لکنت. شما که مشی قشنگ یعنی تو جور جور میشه سفید سفید میشه. اینجا ما یعنی که مثلا دان بخوری خیلی خوبه، مثلا شور نیه. این نمک چی جوریه؟ نه، وایش نه، حیواناش چه؟ حیواناش چه؟ خب دوستان عزیز، شما را انتظار نری، خیر دیگه شما در ادامه قد از ما باشین یا شما جمع طرفه کنی. زاچه بی باشه. نه، زاچه بی باشه. دیگه خیر پیش بیار دیگه زاچه بی باشه. آره دوستا، فریبا اون جوک شروع کرد جان باچه خو. دیگه چیزه، ظرفا صافی که مردم قد دیگه کمک کدی، کم دو نفر یک دیگه کمک خوبه نه، کلی کار ده از سام میشه. من تانا دیستم، تانا دیست سام میدم. از یک میغه وای وای. مامان من هستم، مادر نه. آره بنده خدا است. کمک مونه خیلی خوبه. راست میگی. آره راست میگی دوستا، آجای هست راست میگی. اونو نیلغه را خوندی یا نه، گل از رواج تا نه. ما یک چیز کمک کنم. بابای زوریم. نه، دو نفر در خانه خیلی. کار کنن در خانه. خب دوستا، باید بخینیم سبزی جور کنیم. سبزی شدی نه؟ آره، سالاد یک نفر بده، دو سامون نمیشه، اما سبزی شدی بهتره. خب باید که باری شروع کنی علی. دوستا، بوشهر که هست قدر گرمه. ای بنده خدا میگه ما از چیز به خاطر که هوا یک کم بهتر باشه، صبح وقت رفتم سبزی رو آوردم، میگه ششتم مشتم که آوش هم بیرزم دیگه از چیز، میگه قدر نرم شده. این گرمه دیگه دوستا، هر کار که کنی از مو خوب نمیشه. سیاه میشه نه؟ آره، این رقم سیاه میگه شده. سیاه شد دیگه، نرم میشه دیگه. نه، این بعضی هاش یا نعنای چیز، ریحان قرمزه. ایش سیاه نشده. ما هم زور غیتا فریبا جان تنها دیستم، تو میگی ما سالاد نتنیستم. ما هم تنها دیستم، زور غیتا نمی‌تونم، بلده بریج ما هم چیز میرم، سبزی میرم. آدم چیکار کنه، از چی چیکار خیلی می‌کنی؟ دوستا، مهمان هم آمده، کم کم میتر میشنوین دیگه صدا که یالا یالا میه. خوارزه گرمه، بیا بشی. اره، خوارزه گرمه، بیا ده این طرف بشی. شیر از این گرمه. روی به روی کولر بشی. ما خوب اشتم یا نشتم؟ ما چه خانم سی؟ تا سیل کنم و بیا سمی چیز کار کردی تو. هنه دوستا، سبزی آرم جور کردیم دیگه، اینال بریم طرف دیگه کار. پشت قاشای خوره تار کش مکنی، پشت قاشای خوره تار کش مکنی، ده بله ماه نو آتش مکنی، ده بله ماه نو آتش مکنی، ده بند دل تو بنده بند دل مه، ده تار موی تو بنده بند دل مه، قد بند دل مه کشما کش مکنی، قد بند دل مه کشما کش مکنی. بله پوجی قدم رنجش نوربند، لاټ ململ چار کنج شی نوربند. از دست داز شی تشکی ماخ گرفتم، ده دست داز چاپ پنج شی نوربند. از دست داز شی تشکی ماخ گرفتم، ده دست داز چاپ پنج شی نوربند. پشت قاشای خوره تار کش مکنی، پشت قاشای خوره تار کش مکنی، ده بله ماه نو آتش مکنی. ده تار موی تو بنده بند دل مه، ده تار موی تو بنده بند دل مه، قد بند دل مه کشماکش مکنی، قد بند دل مه کشماکش مکنی. باشه. دوستا، ایش بلده رند مردانه که ایش بلده خانما آمادگی بگیریم، نه فریبا جان؟ آره دیگه. چیز افغانی های خبر بلده خانما بگیریم. ایش مال خورش چه گفتی؟ انا ایش تو بیش زحمت چی بیش فریبا جان. خب، دوستای عزیز، بنده خدا غدر، امروز غدر شد خورده. امروز امشو چون غذا روشتین دیگه، رنگی رنگی آش چیز جور کرد، دست درد نکنه، خوشمزه بود. ما تا حال نان نخورده دوستای عزیز، ولی کمک مزه کده، خوشمزه بود، ولی نان نخورده دیگه. دیگه چیز کده، بنده خدا ظرفا رو هم ششتیم، نمیته ده کمک یک دو عزیز زمزیانی والا از خود بخیر دیگه. چرگا زحمت کشید، ظرفا ششتیم، یا یک دو نفر ساعتی که جمع شد دیگه. اینا سینی هم اگه بسته بندی که جمع کن، از این برد ادامه قد از ما برد یخین نان بخورید. ای خدا. برد داخل پارچه می‌ری؟ یک بانو دور داریم که کمربند جو سیمرن می‌خوای پای کنه. ای خدا، ای جان جان، می بیا، بیا، بسم الله، بسم الله. بیا. ای خدا. سفره هم ناصافی منده نه؟ الله خیر. ایش خو جمع شد. سفره ها رو صافی. آره، بخیر. ما بخوریم دیگه، میشه کار سامو. دیگه دوستا اوش مونین دیگه، کنارای شیر خالی شده دیگه، ظرفار پاک ششتیم، تمام شد. خیر تو اکتا چیندک ده کمدای خو. آنه دوستا، قشنگ لیوانار شوشت، جمع کرد خیر تو. آنه. دوستای عزیز، خیلی نان شده در باید نان بخوریم. ما، فریبا، سمیر جان، حاجی آقای فریبا، مو جمع نخوردیم. خب دیگه نان شما باید خود از ما نان بخوریم. باید امیر دوری هم بخوریم. فریبا جان، من ما رو بیا. خیر، خیر، من خیر، ما می‌کنم. کاش درد نکنه. امی خوب خوشمزه می‌ده، هم برنج خوشمزه می‌ده، هم خورشتش، هم باینجان شی. جایشون خالی دیگه. سیمرانی؟ سیمران دیگه دوستای عزیز، دمی پسی دیگه پرسان نکرد که ده شوق پایه نخواه چی رقم دیگه. او تو دیگ دیگ می‌شد، رو می‌گرده که خدا اونان. خیلی فریبا جان، نه نکنی فلان. او از او فلانی نداره. خب دوستای عزیز، قد از ما باید نون بخوریم. بابای علیرضا باید سر سر. سیمران جان سیل کن، رفته اون شته سینه می‌زنه. خدا ما نادیر شون. سیمران، تو نانت نخوردی باچه؟ ای خدا، پیس قلی. سیمران جان، جان مامان، 11 ماهگیت مبارک گل مامان. او اعضای مجلس و بینندای عزیز، سیمران جان امروز دقیق 11 ماهگی پوره ده، روی 12 ماهگی پایشته. دیگه موشه به خیر 1 ساله از ای به بعد اول خدا را. سیمران جان، سیمران جان 1 ساله میشه انشالله. سیمران کجا مره؟ سیمران جان. دوستای عزیز، باین چای بخورین قد از مو دیگه. مو وقت چای اشتر نان خوردیم، جایشم خالی. یا مقصد دریغ چای بخوری، تشنه اشتی. سیمران هم که دیگه مین مین جنه، چماش بلوخ زلوخ میشه. سیمران، آی رئیس مو، پالموی مامان. سیمرانی کجایی؟ کجایی؟ خدا سر سرغوت کردی مار جان مادر. اینا خداش بودی. خب دوستای عزیز، دست فریبا جان درد نکنه، از حاجی آقایشی، از کاکای جان و بیکای جان. دیگه ما امشب مهمان بودیم خانه ازیا. دیگه قدر غذای خوشمزه فریبا جان دست درد نکنه جور کرده، خوب موتر خوشمزه بود دیگه، خوب دور همی شد دیگه. خاله فریبا جان، سه دانه خاله شی، سه دانه خاله نه؟ آجه شی دیگه، یعنی مادر بزرگ شی مهمان بود، ما میزان شی بودی یا میزبان شی بودی دوستای عزیز. دیگه خوب همی شیشتیم دور همی مو قصه کردیم، جایشون خالی دیگه، اوش البته پشت صحنه دور همی شد. عزیزا گفتم باشه یک برنامه هم بنده بیننده بگیرم. گفته از او چیز که عالی وظیفه از مویه دیگه، چطور کنی ما ایر وظیفه انتخاب کردی دوستای عزیز، نمیشه دیگه. حالی از گفته خوب شد اگر بد شد انشالله دیگه باید قد شما برنامه بگیری شریک کنی دوستای عزیز. دیگه الان امروز برنامه از ما همی بود که دوستان ما بازم درگه درگشت بور شده. آره دوستای عزیز، فریبا جان همی امروز گفتم چی اشکال داره تو که این قصرای دست مایه، اگر این قصرای که معلوم موشه در ویدیو چی اشکال داره صورت و خدا نکرده چیز کاری بد که موننی، یعنی یک برنامه میگی، گفته چیز که از امزو زندگی روزمره خو یک ویدیو شریک قدی دوستای خو. دیگه الان فریبا تشویق نمو که سواد داره، شکر خدا را، خدا را شکر سواد داره دوستای عزیز، استعداد داره. مهم اینی سواد که سواد داره، می‌تونه خو رای خو بر کنه، می‌تونه امو یک چیزی مثلا بینویسه، می‌تونه امو یک چیز را که مثلا ای اسمش می‌گیره، امو ره رقمش گرفته می‌تونه، مفهمه که همی چیز خیلی نوشته یا یه چیز خلاص چپ غلط که نمیگه. میگم یا قشنگ یک یوتیوب جور کو دیگه، قره قره اونو یک شوار شده دوستا. از این پیش منجمد بود، اینا رو پاکیزه یک شوار شده. میگیم بیا یک یوتیوب جور، خیر کم کم تو می‌شی در کنار حاجی آقای کمک دست حاجی آقای خمشونو به قول چی که یک سری استعدادی داره یا مثلا یک سری چیزا رو بلده، میگیم بلده بینندانی شوی بدی خیره. آره دیگه دوستای عزیز، یعنی بود امشانه برنامه از مو، یعنی امشانه قصه های از مو دیگه دوستای عزیز. فریبا جان، گفتنی نداری تو؟ نه دیگه، اون داشت که جورن. آره، آره. دیگه تا نخورده میوانی را نمادی. آره، جایشون دور، جایشون خالی. واقعا. انشالله که جور سلامت باشید. تشکر عزیزم. دیگه خب دوستای عزیز، موفق و پیروز باشین. تا ویدیوی بعد خدا نگهدار کلگی شیم. خدا حافظ.